ሰላም ኣሕዋት ምሳኹም ዘለኹ ሓዊኹም ኣሉና ሎማዓንቲ ኸ ብኻልእ መደብ መፂአኩም ኣለኹ ናይ ሎማዓንቲ መደብና ኸዓ ማኪና ምስ ዘለወና ነታ ማኪናና ክንሸጣ ምስ ደሊ ከመይ ጌርና ብኦንላይን ብፌስቡክ ክንሸጣ ከም ንኽእል ሕጂ ካርየኩም እየ ስለዚ ሓቢርኩም ሳይፅንሑ ማኪናና ክንሸጣ ምስ ደሊ መጀመርታ ኣብዚኣ ፌስቡክ ክንኣቱ ኣለና ኣብ ፌስቡክ ምስ ኣተና ከምዚ ሕጂ ንሪኦ ክመፀልና እዩ ድሕሪኡ ኣብዚኣ መንበር ራብዓይቲ ዘላ እዚኣ ኤቲሚስ ገዛ ትመስል ንዓ ክንጥውቕ ኣለና ኣብኡ ምስ ኣተና ከምዚ ክመፀና እዩ ድሕሪኡ ኣብዚ ፎርኮፖንት ዘላ ኣብዚኣ ብፀጋምና ዘላ ላዕሊ ብፀጋምና ዘላ ንዓ ንጥውቓ ሽዑ ከምዚ ንሪኦ ዘለና ክመፀና እዩ ድሕሪኡ ኣብዚኣ ኣድቨርቴንሲ ማርኬት ዘላ ኣብኣ ንኣቱ ንዓ ምስ ኣጠወቕና ከምዚ ክመፀና እዩ እንታይ ብለና ኣሎ ኣብዚ ኤቲሚስ ሰለስተ ምርጫ ይብና ኣሎ ኤቲሚስ ፍርታወኽ ቮኒን ቶኮፕ ኦፍ ትህር ብለና ኣሎ ተቐዳሚቲ ዝብለና ዘሎ ወይ ከም በዓል ሳሎን ከም በዓል ኩርሲ ቴሌቪዥን ዓራት ገለ ክንሸጥ ምስ ደሊ ኣብኣ ንኣቱ ማኪና ሞቶር ሳይክል ገለ ክሸጥ ምስ ዘለኻ ኣብዚኣ ናይ ፍርታዊ ክነኣቱ ገዛ ወይ ገዛ ንኽራይ ክንሸጥ ምስ ደሊ ወይ ገዛ ክንሸይጥ ወይ ክራይ ክነካርየልና ሸር ክንብሎ ምስ ደልኻ ኣብዚኣ ናብ መበል ሳሰይቲ ንኣቱ ማለት እዩ ሕጂ ንሒና ማኪና ክሸጥ ስለ ደሊና ዘለና ኣብዚኣ ማእኸል ንኣቱ ንዓ ንጥውቓ ማለት እዩ ንዓ ምስ ጠቕናያ ከምዚ ክመፀና እዩ ኣብዚ መጀመርታ ዝብለና ዘሎ ፎቶስ ትፉ ከብለና ኣሎ ስእሊ ይእቱ ናይቲ ክሸጦ ዘሊኻ ዘለካ ንብረት ይእቱ ብለና ኣሎ ማኪና ክሸጥ ስለ ዝደለኹ ኣብኣ ከኣቲ ኣነ ማኪና ክእትዮ ስእሊ ንኣብነት በዚኣ ማኪና ካርየኩም እየ ነዚኣ ይእትዋ ማለት እዩ ይእትያ ኣለኹ ምስ እትኽዋ ድሕሪኡ ኣብዚ እንታይ ብለና ኣሎ ቲተል እታ ማኪና እንታይ ዓይነት ማኪና እያ ብለና ኣሎ ማኪና ከዓ ሲያት ኢምቢዛ ስለዝኾነት ሲያት ኢምቢዛ ኢለ ይፅሕፍ ሲያት ኢምቢዛ 1.2 ሞተርናታ 1.2 ስለዝኾነ 1.2 ድሕሪኡ ዘሎ ኣብዚ እንታይ ኢሉ ኣብ ላዕሊ ዝፅሕፍ ኣላ እንድሕር ኣየር ኩለዋ እንተኮይኑ እቲ ኦፕሽን ናታ ኣየር ኩለዋ እንተኮይኑ ኣየር ኮይሉ ዝፅሕፍ ማለት እዩ ኣየርኮ ምንቲ ትሰብ ኣብ ላዕሊ ምንቲ ክሪኦ ኣየርኮ ኢለ ፅሕፍ ካልእ እንድሕር ሓድሽ ነገር ኒው ኣፒካ ተለዋኻ ኒው ኣፒካ ኣላ ኢለ ፅሕፍ ካልእ ማ ድኾነ ይኹን ፍሉይ ነገር እንድሕር ኣለዋ ኣብ ላዕሊ ይፅሕፈላ ማለት ሰብ ኣብ ላዕሊ ርኢ ምንቲ ክኣቱ ኣብ ላዕሊ ይፅሕፈላ ድሕሪ ነዚ ምስ ገበርና እዚ ፕራይስን ዘሎ ኣብዚ ዋጋ ክንፅሕፍ ኣለና ዋጋ ናይታ ማኪና ማለት እዩ ክንደይ ክምሸጣ ከም ዝደሊ ኣብዚ ሕጂ ብጋምጋም ኣነ 4,000 ክህብ እየ 4,000 ክብሎም እየ ማለት እዩ 4,000 ምሸጣ ድሕሪኡ ኣብዚ ካታጎሪ ዝብለና ዘሎ እንታይ ብለና ኣሎ እንታይ ዓይነት ማኪና ካሲ እንታይ ዓይነት ማኪና እያ ካበይኑት ማኪና ይብለና ኣሎ ማኪና ወይ ኣውቶ ፍራክት ኣውቶ ድያ ብለና ኣሎ ወይ ሞቶር ድያ ብለና ኣሎ ወይ ከዓ ፓወር ስፖርት ወይ ከዓ ካምፐር ቫኸንስ ካምፐርስ ብለና ኣሎ ናተይ ግን ማኪና ስለ ዝኾነት እታ ቀዳሚት ዘላ ንዓ ክጥውቀ እዚኣ ማኪና ፍራክት ኣውቶ ዝብል ዘሎ ንዓ ጥውቀ ማለት እዩ ድሕሪኡ ኣብዚ ሎካሲ ዝብለና ዘሎ ናተይ ሕጂ እቲ ማርኬት ፕላትስ ብጋምጋም ናተይ ፖስት ኮድ ሂቦም ኣሎ ማለት እዩ ብጋምጋም ማለት እዩ ኣብዚ ከባቢ ጥራይ ሂቦም ኣሎ ማለት እዩ ናይ ሮተርዳም እንድሕር ናተይ ብልክዕ ክቦም ተደልየ ግን ነቲኦም ማኪና ይሪኦም ክመፁ ንዝደልዩ ማለት እዩ ኣብዚኣ ዙክ ባልክ ኣብኣ ፖስት ኮድ ናተይ ፅህቦም ማለት እዩ ተድልየኒ ይህቦም ግድን ኣይኮን ፕሪፌት ሓስካ እውን ፅቡቅ እዩ ዝብል ኣነ ኣይገብሮን እየ ማለት እዩ ኣብዚ በስክራይፍን ከዓ ኣብዚ ተሓቲ ማለት እዩ ኣብዚኣ በስክራይፍን ኣብዚ ከዓ እንታይ ንገብር ኣለና ዝቀየርናላ ኣብታ ማኪናና ክንፅሕፎ ኣለና ማለት ሓድሽ ነገር ንድሕር ቀየርናላ ማኪናና ጎማ ድዩ ተቀየርናላ ፍሬን ድዩ ተቀየርናላ ብዝተፈላለዩ ዓይነት ንብረት ኣብ ማኪናና ንድሕር ሓድሽ ነገር ገርናላ ራድዮ ድዩ ሓድሽ ገርናላ ኣብዚ ንፅሕፎ ማለት እዩ ኩሉ እቲ ዝገበርናላ ንፅሕፎ ድሕሪኡ ነዚ ምስ ገበርና ኣብዚ ታክስ ብለና ኣሎ እቲ ሰብ ቀጢፉ ምንታ ማኪና ንክረኸባ ድኾን ታክስ ንገረሎ ማለት እዩ ወይ ነታ ማኪና ተመሰልቲ ንፅሕፍ ማለት እዩ ኣብዚ ሰብ ምንቲ ኣብኡ ኣትዩ ምንቲ ክረኽባ ነታ ማኪናና ማለት እዩ ብቕል ዝበለ መገዲ ክረኽባ ምንቲ ከምኡ ንገብር ኣብዚ ፈርዜንዲን ኣንቢድን ዝብለና ዘሎ ኣንቢድን ክንገብር ጥውቆ ብለና ኣሎ ግን ኣድልየናን እዩ
تدليكم كا تقبروا تقولهم عادي أبستعاتك الفرتينستونن عن إدرين دي ماركت بلاتس أنونيم خبراك تقولنا له أبزي نحر أشمن غيرنا يا إيميل أدرس نحن مومينواتي تي أنونيم كتكم تراي ماركت بلاتس نعو مات نعو تراي زملكت ماتي نتي محرات سبات تراي ماتي إيميل أدرسنا تيمنا بإيميل أدرسنا أنا كونتاكتي كبرو ماتي بفيسبوك ديوانس بإيميل أدرسنا كونتاكتي كبرو مسانا ماتي نزم سجبرنا جين زين قرنا هذا اللي ترى بس قاب بس خرايف انت دلنا ساعات تصحنا كالمال أيدليناني نحتوا ساق ضيهم تراي نأخذ قبرو تخليهم آتي شعو نزم سجبرنا فول خون دنبلا أبزي أيامنا دلا لعلي نعاب فول خون دنبلا كم زخ مسأناي كم زخ مسأنا خا أبزي زبلنا دلو نابزين بدرايفات شركة ولا دل ديها نصوتهم زي شر نخبر الكاس شر برلون عم نقوم سلدا بلونا له جين أنا يدلينني أنا أول كي ترى يأخلني شو أنت هجبر مسودة أخو أبزي تحت زلا يمان بوبلسيرن تقول زلا نعاي توقع نعم مستوقع يتصبح عنسا شو كم زخ مسأني ما تما كنا حجي آتي الله أما شت عداقة آتي الله ماتيو أو آتي آتي وتكرر مزدلخة لك أبزي يا أدفرتنسي زبلولو أو ياتو داريو أو مساعته كم زحج نريه زلنا سيات إمبيزا حدا نتبخلت آيركو زي حجي صحفنا لا ماتيو 4 شحد بلنا أبزي العن نريه لنا جينا جين أب عداقة أتوتنا الله تي فيسبوك تشك يقبرالو نحرا كل تشك مسقبرا نحزقبا أخوينو شو الشركة ولا ماتي قرب دقائق جيزة خوزولي أغل غوتوا ماتي بزعي وزدلني ندحر الصاتم تصحيحهم لاغا تماكينا نحفتيو ماتي مقزت ماكينا ماتيو عب مسنجر أو يمسأنا ماتي بين اللوناتو أو يمسأنا أو مس مسأنا خان هنا نملسلهم كونتاكت يركان نحر دلينا خا تمليسنا ون كريا مسدلي زي ما كان خا أب فيسبوك آتينا أب زي لك بتاع ربيعتي جزات بس مسأتنا زي رئيس تمثل دلا زي نتوقع نعم مستوقعنا يا زي أي الفرتنسي أو تمليسنا لا تما كان ماتي نحتشت تما كنا شعو أبزي ماركيرين عالش فركوخت بدلا نعان توغا نحتشت مالتي شو انت ولا نال فيسبوك أبزي ما كان هاس بمتا مقدي هاشيت كعب بغمي مقدي شيت كعب لنا له أبزي انت ولا له يا فركوخت أو فيسبوك بفيسبوك مقدي شيت يا إرخنس أندرس فركوخت بخال مقدي شيت ناي نيت فركوخت عايز شت كوان إكخف ليفر خين أنتورد أنا سي مرسخ بايد اللغون تلا لها ماتي حجي دلاك عث مرس علىها ولا فيسبوك ولا عن حجي فيسبوك شيء ياخذ بلامي شو فول خون دتولا حجي تدمسي سالا مات كابتي مشت عداقة وتسالا نحكى لاقي زخ أتوات الدليجين ماركيرن أرش بسخيك بار ولا ماتي نحات طويقيا حجي كم حد شغا أو عداقة عتي لا ماتي تشيت على عجي ماتي كم زقرنا مكانا ويس ساكل دي قدم دي كله ولا كشتا مزين يدلون نحن نتكمل لنا تماكننا نقام ننفلطهم تماكننا بغندي كم روزا ويكا كندي عداقة كم زولوا نفلط مزدلغا شر نبلا قديمنا نادا تتكمنا لها لنا تماكننا ماتي شعو قام نوصد لنا نحر وقا توصلنا مسيلا نشتا كالغا نري ماتي كم زقرنا همزي دار أخوم قرنا شر نبلا نخلنا ماتي دهونا حتى رؤيتنا مزولوكم أبكم أن تصعفوا لي نالو معانتم مدوي زي أتمسنيرا سقاب بخال مرد متساكم سلام صنحو تشاو